اے ضلع مظفر ڳڑھ دی تحصیل کوٹ ادو ہے۔ ایندی آبادی کم و بیش 5.5 لکھ تے اتھوں دیاں مشہور جہیں ہیڈ تونسہ بیراج، کیپکو، فاطمہ شوگر ملز اتے شیخو شوگر ملز ہن۔ اڄ ایں علاقے وچ حضرت نور شاہ صاحب دا سالانہ عرس میلہ ہے۔ دور دراز توں ہزاراں عقیدت مند ٹولیاں دی شکل وچ اتھاں آندن تے اپݨے تے اپݨے عزیز و اقارب واسطے ڈھیر ساریاں دعائیں منگدن اتے ایں پاتری وچ رکھے ڳئے نمک کوں چکھݨ اپݨے واسطے باعث سعادت سمجھدن۔ ہاں جی، ہک ٻئے دا ݙکھ سکھ ونڈیندے ہیں، زیارات کر ویندے ہیں سردار دی۔ اچھا۔ سݨی بابا جی، اے تبدیلی دی وجہ کولوں، عمران خان دی وجہ کولوں جیڑھا کجھ ہوندا پیا، اچھا ہوندا پیا۔ اچھا، اے ہر سال کیڑھی تاریخ کوں ہوندے میلہ اتھاں؟ اے 15 پوہ دی، چندرے 15 پوہ دی ہوندی ہے، تاریخ دا حساب توں ہݨ آپ کر۔ ٹھیک۔ چندرے 15 دی جیڑھا ہے نا، سابقہ حکومت کولوں چاچا مطمئن 20 تک ہوندے۔ تاں اے شودا اڄ اے ڳالھ کیوں؟ پوہ دی 15، ڄݨوں اوں ویلے جݙاں سرمی دا پھل اپݨی پوری آب و تاب وچ ہوندے۔ ٻچے، مرداں تے تریمتیں واسطے گھر۔ 20 روپے کا ٹکٹ ہے بھائی جانو، 20 روپے کا ٹکٹ ہے خان صاحب، 20 روپے کا ٹکٹ ہے بھائی۔ دھوم سرکس تے لکی رانی سرکس دے بغیر اتھوں دے واسیاں واسطے میلہ بے چسا۔ ونکو ونکے دستکار آندن تے سال بھر دی روزی۔ سو، پچھلے 5 سال تساں ایں میلے کوں مس کیتا ہوسی، کیویں محسوس تھیندا تے اڄ تساں کیویں محسوس کریندے؟ حقیقت ہے کہ محسوس ایسے تھیندا ہے کہ جیسے کوئی ماتم ہوئے۔ ہاں۔ ٻہوں اور ظلم تھیندا ہے، جو اتھوں مسافر آندے ہن، انہاں نال وی ظلم تھیندا ہے کہ خرچے کر کے آندے ہن، کجھ وی ہے کہ تھوڑا ٻہوں بھئی ہر بندہ اپݨے ٻچے واسطے کجھ نہ کجھ کماوݨ آندے۔ اچھا، ایندے وچ اے ہے کہ کہیں قسم اتھاں اڄ تک کوئی شر فساد نہیں تھیندا۔ ہاں۔ پرامن میلہ تھیندا ہے۔ ماشاءاللہ۔ بس صرف مسئلہ ایہو ہے کہ کجھ سیاسی لوکاں نے وی ایکوں اپݨا شعبہ بݨا گھدا ہے۔ چاچا، ہر سال آندے ہو یا ایں سال آمد تھئی؟ ہر سال آندے ہو؟ اچھا، 5 سال تک تاں پابندی رہ ڳئی ہے میلے دے اُتے، دہشت گردی دے ناں تے ساݙے ثقافتی میلے ٹھیلے آہستہ آہستہ مکیندے ویندن۔ ہݨ الحمدللہ ایں سال اجازت ملی ہے، ایں سال میلہ تھیندا پئے تاں کیا محسوس کریندے پئے ہو لوکیں دی خرید و فروخت مٹھائی دے حوالے نال، کیونکہ اے ہک اہم جز ہوندے میلے دا؟ تاریخی ثقافتی میلہ تے وسیبی اپݨے ٻال ٻلوڑیاں واسطے مٹھائی دا تحفہ نہ گھن کے ونڄے، بھلا اے کیویں تھی سڳدے؟ اچھا، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ اچھا، ہر سال کریندے ہو یا ایں سال؟ اچھا، پچھلے 5 سال تک نہیں تھیا تو تساں کیا محسوس کریندے رہے ہو؟ نقصان کر ڳئے، روزی نہیں بݨی۔ مطلب سال بھر دی روزی تساں بݨا ویندے ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دریہہ سارے موسمی دکاندار وی ݙیکھݨ کوں ملدن۔ ایں شودے اپݨے ہتھ دیاں بݨیاں ہوئیاں شیاں چا کے آندن تے سال بھر دی روزی روٹی بݨاندن۔ کجھ ٹھیٹھر وی لڳدن، جتھاں سرائیکی زبان دے نامور فنکار اپݨے فن دا مظاہرہ کر کے لوکیں کوں محظوظ کرن۔ اٹھیں تے اٹھیں دی کشتی تے خرید و فروخت دا سلسلہ وی جاری ہے۔ دوستو، دہشت گردی دا بہانہ کر کے کہیں ثقافتی تہوار کوں بند کر ݙیوݨ کہیں مسئلے دا حل نہیں، بلکہ مناسب حکمت عملی دی ضرورت۔ ویڈیو پسند آوے تے شیئر کر کے میری حوصلہ افزائی ضرور۔